خوشکو برین هێژا دەمەوە خۆش بە هێوی دیکەم ڕەوشاوە باش بە. داخویانیە برێز دەفگرێز سەرۆکێ نەوەوی سەرۆکێ تەوتەوی عەبدوڵڵا ئۆجەلان خاپوو ڕۆژ بە ڕۆژ دەردەکەڤن پێشبەری gelê Kurd pêşberî raya giştî a Tirkî û raya giştî a gelê Kurd. Ji van daxuyaniyê ku hûn dibînin ev mînaka hanê ye divê çi dibêje divê mafê gelê Kurd di serî de mafê zimanê dayîkê bên garantîkirin. Xapû ji dewleta Tirk ji dewlet Baxçelî û ji Erdogan bê dixwaz. Mafê zimanê dayîk çi tînî bîra we? Dayîka Xapû tînî bîra we. Eger em ji Xapû bêjin ji Xapû bixwazin bi zimanê Kurdî çima heta niha nanivîsîne, nivîsî wî tekstî wî bi zimanê Kurdî tune. Xapû çî wê har bibin wê dîn bibin bêjin ma qetel axaftinê serokatiyê guhdar nedikir dema bi me TV re diaxivî û digot behsa pîrka xwe dikir pîrka wî ji dayîka wî re digot ewiş lawê te bênamûs derket bi dijminan re tev digere. Ma te guhdar nekir pîrka Xapû em nizanin yanî pîrka wî diya bavê wî yan diya diya wî. Diya wî bi diya ewêj bi wê bi Tirkî pêr xeber bide wê bi Tirkî pêr biaxive. Demek pîrka wî diya bavê wî Ömer Öcalan bi bûka xwe re diaxive bi jina Ömer Öcalan re diaxive dibêje ewiş layê te bênamûs derket bi zarokê dijminan re tev digere û gotina herî rast û dirist di jiyana Xapû de ev e. Gotina pîrka wî ye. Fêlesûfê herî mezin, fêlesûfê herî qerase pîrka Xapû ye ku wê çaxê wê demê vê gotina hanê got û niha em di 2026 de ne gotina pîrka Xapû bi cîtê. Layê te bênamûs derket bi zarokê dijminan re dilîze bi zarokê dijminan re tev digere. Baş e gelek caran min gotî wezê dîsa dubare bikim. Çima Xapû heta niha bi zimanê Kurdî nanivîsîne tiştekî bi zimanê Kurdî tune. Dema li Şamê 20 sala li Şamê ma di heftê û niha heya 98 nêzî 20 sala li Şamê ma kî bi destê Apû girtibû çima xwe fêrî zimanê Kurdî nekir? Ji ber çi? Baş e yanî çi astengî li pêşiya Apû hebû ku xwe yanî qey wê çi xweysa bixwe 5 meh 6 meh salek nivsandina zimanê Kurdî hêsane wê Apû bi zimanê Kurdî binivîsandana tekstî wî hebana pirtûkî wî hebana nivîskar û rewşenbîra dianî cem xwe bavê Nazê û nizanim Esmet Şerîf Vanlî û Ahmet Tigris û kesekî jê re nedigot kanî tekstê te ê bi zimanê Kurdî. Ti serokekî Kurda yê divê tu bi Kurdî biaxive. Şêx Seîdê kal dema çû ber darê Kindirê çû ber Sêdarê çû ber Meşneqê bi Kurdî axivt. Her wiha pêşewa Qazî Mihemed hemû bi Kurdî diaxivin. Mele Mistefayê Berzanî Mesûd Berzanî serokê birêz Mesûd Berzanî bi zimanê Kurdî zaravayê Soranî û zaravayê Kurmancî her du zaravaya dizane. Bi zimanê Erebî dizane, bi zimanê Farsî dizane,
bi zimanê İngilîzî dizane. Xapo bi çi dizane? Bi çi zane yani? Ew zimanê ewêş. Zimanê wî dayîkê zimanê Tirkî ye. Dibe ku xapoçî bêjin normal e, diya wî Tirk e, zimanê wî dayîkê zimanê Tirkî ye. Hey xwelî ser, hey serker, hey kerkere, hey bêhîş. Baş e, yekî bi vî rengî di çima wî dike serokê gelê Kurd, bike serokê partiya xwe, serokê partiya te. Çima tu wî dike serokê gelê Kurd, yan jî tu wî dike serokê Kurd, yekî ku nizanibe bi zimanê Kurdî binivîsîne. Tu roj dijmir behsa mafê dayîkê dike û gerek di serî de ziman û zimanê dayîkê gere were garantîkirin. Di serî de mafê gelê Kurd ja di deklarasyona 27 Sebatê çî ewa ku destpêkê derxist, serxwebûn tune, federasyon tune, otonomî tune, mafê kulturî û çandayî tune. Mafê kulturî û çandayî di nav de mafê ziman e. Ti daxuyanî tune ji AKP û ji MHP û ji di belgeyên ku piştre derketin dide diyarkirin ku Apo û dewleta Tirk li hev kirine zimanê Kurdî bi vê zimanê fermî yan jî yek ji zimanê fermî dê hundirê dewleta Tirk. Ti niha ev daxuyaniyên bi vî rengî piranî dixwazin pê Xapo xweşik bikin, dixwazin wilo wî mekyaj bikin. Wî fiqirî wî, wî serî wî, wî meşka zikî wî biçekî wilo jêre wî biçekî sempatîk bikin. Ti roj ji dewleta Tirk dixwaze garantîkirina mafê zimanê dayîkê. Ti çima heta niha daqwase ti hebsê de kî çi ştetê xwestin? Hala hinek xapoçî bêjin dema li Şamê bû, serokatî mijûl bû, serokatî nevala bû ji zimanê Kurdî re, serokatî bi şervana mijûl bû, bi perwerde û merwerde mijûl bû, serokatî mijûl bû. Hey xwelî ser, serokatî di turîzma li deverekî li Sûrî nema û neçûye. Li Der'a, Busra, Tedmur, Aliyê Behrê, Helebê cihekî turistîk li Sûrî nema û Xapo neçûye û fotoyî wî hene. Ji zimanê Kurdî re nevala bû, ji turîzma xwe re vala bû. Ji zimanê Kurdî re nevala bû, ji pîstî û bênamûstiya xwe re vala bû. Ji zimanê Kurdî re nevala bû, mijûl bû. Zarokê Kurda bişînin şer û werin kuştin û yan jî birîndar bibin û were qerf û henek bi lingê qerfê xwe û henekê xwe bi lingê wanî jêkirî yan destê wanî jêkirî bike. Serokê te yên Newewî ev mal bû. Hey xwelî ser, hey serker. Heta kengî tê qûna Xapo qûna Apo bişo ji qirêjî û ji gemarî û ji û tu wî tiştekî bike tiştekî xweşik. Xapo ji mir behsa mafê dayîkê dike. Sûrî qonaxa ku li Sûrî bû deynên alîkî serokatî mijûl bû nevala bû. Nevala bû. Zimanê Kurdî çî xwe pê dema xwe pê derbas bikirin. Perwerde û serxwebûn û azadî û şoreş û heval mudahela serokatiyê saha şer û saha Ewropa û saha serokatiyê ji xwe Şam û Libnan navê wê kirbûn saha serokatiyê. Di bin kontrola istixbaratê Sûrî de navê wê saha serokatiyê. Alîkarî û piştgiriya istixbaratê Sûrî û rejîma Beas û saha serokatiyê. Te digot qey serokê Sûrî Abdullah Öcalan e ne Hafız Esed. Kertiya apoçiya heya wê qonaxê û naz dema
لوی قوناغه از ولو ودگری و از لید نرمن یا ام ها قواسا غشیم بون ام ها قواسا نظام بون ام ها قواسا بیهش بون يوم چوا و جاهنك رخنا لما ذكرن دقوتن من آجاني حكومتا سورينه آجاني حكومتا باسن يهون چوا ولود بيجن ام شكو آجاني حكومتا حافظ أسدن ام هوال ام تكتيكا دكن ام رجيما سوري دخن خزمتا شورشي ام رجيما حافظ أسد دخن استخباراتي حافظ أسد دخن خزمتا كرد و كردستاني هوال ها تسروكاتي فهمناك طرز سروكاتي تكتيك سروكاتي قزل قرطا سروكاتي تيرا خو للشامي قرا خو دكر جتشتكي نمحروم دز دافيد جنا توريزما خو دكر لزكي خو دقريا خابو وهوال صاحة سروكاتية وأميهرن پرورده وأميهرن حجي وقناغا جني دين العاليكي أميورن قناغا جنيتر قناغا بيستر قناغا إمرالي ناوي بكن قناغا إمرالي اف قناغا إمرالي جي خابو خوهيني زماني كردي تيد نكر كي قالوا دولتا ترك ندشت خابو خو هيني زماني كردي بكبر ساميتان هنا كتاب متابي پرورده زماني كردي جير بشاندا دريا پاريزراد ماريزراد عمر قنيش ابراهيم ديلمز برا جير هينكر بشاندانا جبوغ فيري زماني كردي ببه بلکه مقاربن جبو کو هوشنگو سے رخنن نک جبو خابو خطا دسته خو تکستا بزمان کردی درخینو بیجه ولا اوا سروکی گله کرد سروکی نووی سروکی توتوی برز دفگرز بزمان کردی نفسانی تشكيولو تنه وجاتيج مر بحثا ما في زمان وقرق ورا گارانتی کرن کرو هاي خولي سر هاي خابو تنل شامي ونل امراري تخوا فيري زماني كردي نكر تعطي جمر زماني كردي دولتا ترك دخوازه اف چه قشمريه اف چه دروه اف چه خاباندنه حتى كو اصلي ترك بشي ت سروكي رخصنكي كرداي تو بحثا ما في كردادك بچكي وكي كسكي بياني خو فيري زماني كردي بك 26 سالي تا زنداني دد تو چگو بلا دك جبلي تسر زبشا دقري قدكي زبش مرعاني يا دولتا ترك تشتكي قلكي نباش كري زب ويشير تجي زبش بكن جنا هاو بيفد زبش عشا خابور بشينن غرافا ابستين غرافا اوجلين جير زبش بشينن جنا وزبش بشينن ج خابور نها شخو او 27 مليار 28 مليار PKK ام شكو زانم بلكي ابو اف غرافا هاني جي كري سرناوي خو طابو كريه ونها ازيور بسرفي بجاره هاني ام بمينن خالا يكمين دوي فيديوي ده خالا زماني كردي هنا كرين خابوشي هنا يو اف كرين اف اخلاق اف مجيه اف قرآنينه حتى نها باور دكن كو خابو باراستنا زماني داي كي ابود د شخص خود تشتيكناني د كسايتيه خود خفيري زماني كردي نكري او هرجمر مش دولت ترك بخواز لغوري من بريجي قوتيه از دوباره دكم يعني هناك ناعجبين چاوات دبيجي خابو آجان دولت ترك كرو هاي سركر هاي خوري سر آبو بخود بيجي ما افري خستنا هاني بپري دولت ترك
وكنجي بشتي نوتو السيسيا اعتراف كركو ريخ رولا دولتا ترك دا آواكرنا PKK ده هبو كونترولا دولتا ترك لسر آواكرنا PKK هبو آبو بناف دك بحصا كثيرة يلدرم وبحصا بيلو دك بحصا خناك خودك الشريفة مكي وزيري زر وشراشير وقاشو دولتا ترك خابان دي بحصا خناك آبو دبيج تهاتي جير بينه بكو ودندري زندانه دي عمري خو قدان دي زندانه دي شحمر قدان دي زندانه دي شخور لحالي آبو بنر تيشيرتي الخودك ماركا لاكوست ايه كدرتي تشكر زاني يعني حق واسا صال دوي زندانه دي اوتيلا امرالي گراوا امرالي تشكر زانا آبو چوادجي تو پروبلمي وي تنه روشكيش روشانه قوتي قلب قريزي ميده قريزي قرچك قريزي تنه مجي قريزي تجاري ولو نهاتي قوتن كو آبو پروبلمكي وي تندرستي جدي وبمترسي وخطر چي بوي كرو دولتا تركشتا وبافيتا لآبو مقادة تره تشي هاتي جمر بحثا سروقاتي دي زنداني دي وبالتناخوة وكسك ويتنا وهوشنق ويوك هوشنق رخنا لسروقاتي دي كروچي سروقاتي كجار سروقيته لخم وكرتي دي بيجي حتى 10,000 وحيشتا 15,000 كس دري بيجي ده هاتي كشتن كابعرا خابو دو كشتنا فان انسان هذا چقوي سي تشي هاتي جمر بحثا خابو دكي لغوري ما افرو شاهاني يلسكي كي مزن بو شيروكي كي مزن بو لسر قلي كرد آوا كرنا PKK دو فسخ حتى قناغا فسخ كرنا PKK ام تفي هاتن خابو عندن ايش يروجا كيج روجا وك وبوم خابو چي وما ازات بوم خاباندن ملي بورينا خوش قلي كرد خواست جارك ودجار وسجار وحزار جار ملي بورينا خوش قرباني وشهيدين قلي كرد خواست ايكو اوجي وكيما بخابو هاتبون خاباندن ليسكي قلي كي مزن بو بنرن تماشاواني هيجا خوشكو براين هيجا دوي قناغا هاني ده اي فايدة اي سوده جي قرت دولتا ترك و اي زرر و زيان وباجا و فيرجيا ويدا قلي كرد بو نتني لباكوري كردستاني لچار پرچين كردستاني قلي كرد مغدوري اف ازمونيا خاپوچي و PKK و كو ازمونيا دولتا ترك و كو آلاوي دولتا ترك هنا كرهنه ولو يعني عجيب دبينن چاوا يعني كورو چه دبه وبو هوا وش ين ونشط خوازن آبو دو برتوكي خود بيجه داقياني خود بيجه دو فيديو خود بيجه وقالك دشت هيدي اشكره بب demek ev çîroka dawî xalas teslîm bûyîn îja teslîmbûyînekî ne direkt teslîmbûyînekî piçekî bi zanebûn bi mecrifet bi ilmê tirka gav bi gav teslîm bûyîn ne yekcarî piço hino hindik teslîm bûyîn dibin kontrola xapo de ûja teslîmbûyînekî ku wilo ji ter xweşik bike wekî serkeftinekî ji ter wilo wê biqulê bi berovajî bike ev têkçûyîna hanê ev teslîmbûyîna hanê bi te bide qebûlkirin wekî serkeftinekî dîrokî ye çawa bi te da qebûlkirin yekî dînoke serserî sîpe wekî hûn dibêjin psîkopat bêesl dayîka wî tirk tiştekî wilo li hevatî tê de tune bi we da qebûlkirin wekî serokekî netewî ew ê ev
چارەسەریە دەموکراتیک چڕەسەریە دەموکراتیک خاپۆ هێدی وە بدە خۆشیکردن و وە بدە قبولکردن و سەرۆکاتی هەڤاڵ سەرۆکاتی دزانێ ئێمە ئەم کرۆچێتە ئێتە قەیتی کەرێ ئەس چ سەرۆکاتی دزانە کە کەرە بێژە ئەس کەرم بێژ اعتراف بکر خۆمە کوڕبێ سەرۆکاتی تە سیارێ تە ببێ تە بینێ تە ببدە کوشتن تە لنگێ تە ژێ ببێ خۆر لە لنگێ تە بنەرە و بکەنە و کێفا خۆ بینە یعنی ولو نابێ تو ئەگەر تو بڤی منطقی غان لە خۆ دنەرە و هەڤاڵ سەرۆکاتی زانە هەڤاڵ فلان دەڤداڤێژن سەرۆکاتیە و دەڤداڤێژن شەهیدە کوڕ تو قوربانە شەهیدا ببێ تو سەرۆکێ خۆ قوربانە شەهیدا ببن کی دەڤاڤێتی شەهیدە سەرۆکێتە دەڤداڤێژی شەهیدە بکەدا شەهیدا لیستیە و حتا ڕۆژا ئیرۆ خوینا کەچ و خۆرتێ مە لە دژی گەلێ مە لە دژی گەلێ کورد بکارتینە تەسلیم بووینێکی ولۆ گاو بە گاو تەسلیم بووینێکی شتەر ناوێ خوشک لێ بکە نەتەوا دەموکراتیک کۆمارا دەموکراتیک جڤاکا دەموکراتیک چغارا دەموکراتیک قەحوەیە دەموکراتیک سۆلا دەموکراتیک و هەموو شتێ دەموکراتیک ولۆ بتە بدە مرنا دەموکراتیک تەسلیم بووینا دەموکراتیک ئەنتەگرە بووینا دەموکراتیک و بڤیرەنگی شتەر ولۆ بدە قبولکردن کو تشتێکی باش دکە کو سەرۆکێتە تشتێکی قەنج دەکە و شتێکی دیرۆکی و مەزنە و تژی وەکی کرێ چۆلێ تێل دوو سەرۆکاتی دووری لە دووڤی کەریێ هانێ کەریێ کەرا براتیا کەرا بڕاستی دوێ دەما داوی ئەس گەلێکی کێفخۆشم کو پێلا رەخنە و رەخنەگیری لە دژی خاپۆ و کەریێ خاپۆ و کەرێن خاپۆ بلند بوویە ئەف تشتێکی باش ئەڤ دەلیلە بەلگەیە کو پاراتیگمەیا خاپۆ ئا تەسلیم بووینێ کو دخوازە گەلێ کورد لە باکوورێ کوردستانێ لە ڕۆژاڤایە کوردستانێ لە سەرانسەرێ کوردستانێ تەسلیمی دەولەتا ترک بکە وەکی فلانا یاڵچین کچک کو دەگوت و نزانن من چ تشتێکی باش کریە کو من نەهێشتی گەلێ کورد ببن بەرزانی من نەهێشتی گەلێ کورد لە دوو ئەزمونەیە کوردستانە عێراقێ لە دوو ئەزمونەیە پەدەکێ بچێ مەهێشتی لە دوو کەرێکی وەکی خاپۆ بمەش استراتیژیە یاڵچین کچک استراتیژیە دەولەتا کوور ئاترک ئەڤە bi şertî nikare gelê Kurd têk bibe lê nerma û bi yekî wekî xapo û bi dirûjmeyên wilo xweş û civaka demokratîk û modernîzm û mejî û objektif û mafê netewî ne baş e û dewleta netewî ne baş e û federasyon ne baş e û li dijî siyonîzmê û li dijî İsraîl û li dijî kapîtalîzmê û li dijî Amerîqa bi vî rengî Kurd werin xapandin, Kurd werin kedîkirin, Kurd werin xesandin, Kurd werin teslîmkirin û bibin qurbanên dewleta Tirk, qurbanên mala xalên Xapo. Ev bi vî rengî teslîmbûyînekî qunax bi qunax hêdî û bi def û zirne û bi tilîlî û şabaş û xweşkirin û qaş û serkeftinekî dîrokî ye û destkeftên dîrokî. Niha xwişk û birayên hêja li gorî agahiyên vê dawî gihaştin me girava Emralî li ser hesabê Xapoyê. Dewleta Tirk li wê derê li girava Emralî mala Xapo û mala mêvanên Xapo ava kiriye hemû tişt fînansekirina wê, xwarinê wê wekî otêlekî. Xapo serokê keriye û her carê beşek ji kerî tê Emralî
وتهر كر هوال از يرم ساحة سروكاتية ساحة سروكاتية شامي نا هوال اف ساحة سروكاتية شامي دماوي شو نها ساحة سروكاتية بي امر علي ايري هوال تهر امر علي تي چب چيري تي چب خود تي چب هوال هم يعرن پرورده کی ته پرورده بکه سروکی نووی ماموسته اوی ما پرورده بکه لسر چه لسر جه لسر کال لسر پوش لسر چه اوی ته پرورده بکه لسر چاره سریا دموکراتیک هوا چاره سریا دموکراتیک و جواکا دموکراتیک و چوا ام دولت اترک خوشیک ببینن ام مصطفى كمال اتاتürk خوشیک ببینن ام دولت باغچلی و الپسلان ترکیش خوشیک ببینن و پشتیوه و چوا ام شیخ سعید نباش ببینن سید رضا نباش ببینن ملا مصطفى برزانی نباش ببینن کردستان فدرال نباش ببینن و آلا خوشیک آلا کردستان آلا قادپی آلا نظام برزانی ام نباش ببینن و کین و نفرت و دجبریه کردستانی و مافی کردستانی و آلا کردستانی و دوزا کردستانی ام لسر وی پرورده ببین حوال دیمه کی اکادمیا میته اکادمیا دولتا کور لی امرالی و بویه حوال چه نبتولو سر سروکاتیه بیشه سروکاتی میته و دولتا کرد خزمتا گلی کرد و خزمتا کردستانی هی خولی سر حوال خولی سر کرونات تبیشه دولتا نتوی نباشه فدراسیون نباشه مافی نتوی نباشه چه جاتش مرتی بحثا کردستانی دیگه حوال سروکاتی زان پارتی زان ازی هرم پرورده ازی هرم ساحه سروکاتیه تشتکی بولو تشتکی بفیرنگی نها چه بیه بری دگوتن ساحه سروکاتیه لشامه لما خاپول شامي بو كامبين بككي سي كامبين بككي هبو يك للشبعة نزيكي هوا آلاني نزيكي فروق خانيا شامي يك للصحنايا و سياجي آماده دكرن آوا دكرن و نچو سريج بركو خاپو دركت بشتر رژيما سوري دستي خداني سر حمو ملكين بككي للشامي كامب ویلا اپارتمنت شتشتی پککی هبو خاپو هبو دولتا سوری سردما بشار اسد دستانی سر ناوی وی چاغی ساحه سروکاتیه شام دماکو خاپو لشامی بو نها رمزی قرطال رمزی آبه زبیر آبه بلکی نزیک ونوان لساحه سروکاتیه لامرالی ببینن حوال نولیفر کوچ ونوی لساحه سروکاتیه لامرالی ببینن حوال آدم ازن و حوال نزانم کی ونوان وان لساحه سروکاتیه ببینن دمکی نزیک ده ویدری بی ساحه سروکاتی امرالی لسر حساب دولتا ترک فینانسه کرنا دولتا ترک اف کرین آپوچی هینا بوی منطقه هانه دنرن لگوری انفرماسیون آماده کاری هاتی کرن و هاتی دست پی کرن هر مه پینجی حیا 100 کس نیرو می جنو میر و بچن پرورده لجم خاپو ببینن و ورن وان بلاف بکن لأوروبا لروجاوا لباشور لقنديل چاوا كادرو يا اقناع بكن كو چاره سريا هري خوشك چاره سريا خاپوي جواكا ديمقراطيك سختكاري كي ولو قريجي كولو رولا خاپو لإمرالي آنها دوی دما هانه ده جرولا وی آل شامی پیستر گنیتر قریشتر ترورتر لشامی هجمار تنه به خاپو دست آویتی چند چقیسه چند کچین کرده
هجمار تنه بي هجماره و اف حمو برپرسين PKK دزانه جمعه دزانه جميل بايك دزانه كو آبو شمال بو چه قريش بو للشامي او خليل آتاش ابو بكر يكوش PKK قطبيه اي اورفالي او دزانه خاپو چه زلامه کی چه زلام به نزلام چه وكي كونيريه تيكا فنافا بز بذي منطقة بيس لكچو كچي كرداد ناري او خليل آتاش دزانش بركو كيم زي دوجي وكيوية اي كنا لسر حساب باشور كردستان فيلا ستندن و باراستن ستندن اوانا ضرر و زیان گیهاندن کردستان عراقی کردستان باکور کردستان روجاوا گیهاندن گلی کرد کسی که جوان نایه و بحثا قریجیا خاپول شامیناک او دل بخوین داره باش دزانه خاپول چوایی خاپول چبو باش دزانه هیویدار زانا باش دزانه خاپو چد آنی سری کچه کردا و جنه کردا اید ناوا PKK ده دبره او دل بخوین بان خلیل آتاش که به خلیل آتاش که علا ورج مربحثا تباش سروکاتی ناز دکه تب عبدالله اوجلان و خولو بکه تباش عبدالله اوجلان ناز دکه کاش مربحثا چه کلیه وی قریج و گمار و پیستیا وی بجنین کردار بکه برز ابو بکر برز خلیل آتاش برای وری پروگرامین ویرنگی چه بکه دویره چه بکه نویره و ناخواست روژه که روژه هر دوجی قربانین PKK بون جبر PKK و جبر ترور و کشنا PKK رویان و خواه شارتن دل بخوین و هیویدار که هر دونها مدیه چه کرن در رودا و در خبت برپرس رودا و بخواه آکو اوجی آپو چی بو دمکی اوجی ده به تفگرا خاپو چیر مابو ده بره وره آکو چی و آپو چی ده بره ورن دوسیا خاپو اخلاقی وک جواکی وک نکارن و نویرن و ناخوازن وکن جبرکو اوجی نام مسئله دنه ایمز رخ ندیکم ديريكت رخنا ديكم وحسابش كسي شير ناكم نج PKK ديكم تشتكي PKK الجمة تنية يعني تشماش جب PKK بترسم تشما حساب بكم تشتكي شاش دبيجن برا در كيفن بيجن والله شاش نراست ev grava kunaha navê Emralî ez pêşniyaz dikim bikin grava xapû wekî grava bistîneha li ser hesabê mîtê li ser hesabê dewleta Tirk kadro tên perwerde kirin cih ji wan re hatine amade kirin xwarina wan razana wan tê aynî wekî çîroka Şamê lê bi şêweyekî biçûktir yanî hejmara ku mêvanên diçin cemse û ji xwe wê rojnamevan herin û entelektwel herin û nizanimkî herin û meşruiyetê bidin vê teslîmbûyîna hanê meşruiyetê rewabûyînê bidin vê cinayeta herî mezin ku di heqê gelê Kurd de çêkirin ku çareserîkî çi çareserî teslîmbûyînekî li ser gelê Kurd were ferzkirin bi navê çareseriya demokratîk û civaka demokratîk bi serokatiya serokê newêwî xapû niha saha serokatiyê bî Emralî dewleta Tirk vê kiriye qunaxa dawî ji xwe xapû dibêje qunaxa ewil çû maja qunaxa a duwemîn ew jî çi ye perwerdekirina kadroya ê siyasî ê civakî ê eskerî ê istixbaratî li ser çawa teslîmbûyînê xweşik û serkeftin bibînin çawa qirêjê tiştekî wilo xweşik û xwe pê paye bikin û xwe pê bibînin a xapû rola wî niha
مامۆستەیە خاپاندنەیە مامۆستەیە بەرۆڤاژیکردنا تشتا تێکچووین بکە سەرکەفتن تەسلیم بووینێ بکە سەرکەفتن و بڤیرەنگی قڕێژ و گەمارێ بکە تشتێر خۆشک و باش و پیرۆز مامۆستەیە خاپاندنێ خاپۆ ئەف گرava هانê grava Emralî di rojên pêşde di mehên pêşde wê eşkere bibin ez pêşniyaz dikim evê aldar û maldar û herin nişxwer perwerde li wê derê heval newafte çima naçe saha serokatiyê heval Tariq Hemû herê saha serokatiyê ji xwe piçekî perwerde bibîne belkî tu were tu derkeve wilo bêtir wilo xweşiktir te gelê Kurd iqna bike bi vê teslîmbûyîna hanê fermû herin saha serokatiyê saha Emralî dibin kontrola dewleta kûr û dewleta eşkere a Tirk fermo de herin tevgera xapoçî gelê Kurd gihandî vê qunaxa hanê û ev keriyên xapoçî ê ku nanê xwe dixwin bênamûs wer wan yanî damarê namûsê di nav wan de wilo di dixwîna wan de nalive nayê napirsin nabêjin yaw ev çi hal e ev çawa wilo çêdibe wê biçin ha wê biçin Emralî nabêjin çawa dewleta Tirk qebûl bike ku akademiya na Masûm Qurqemaz akademiya xapo ji bo çareserkirina demokratîk ji bo teslîmbûyîna demokratîk li Emralî çawa dewleta Tirk veke û fînanse bike û biparêze û dibin kontrola wan de we yanî ji vê qebhetê mestir ji vê sosretê mestir wedîtiyê winê nebînin yan jî belkî xapo hîna tişnêdin ji me veşartiyê hîna tişnêdin ku em bêjin ev qebhet û sosreta grava Emralî akademiya xapandinê a Emralî tiştekî hîna jê pîstir heye em nizanin spreyzê xapo pirin em ê li bendê bin li vir ez têm dawiya vê mijarê heta mijarekî din li nava xêr û xweşiyê de bimînin û dûrî xapo û xapoîzmê û greva Epîstîn Öcalan bibin Jeffrey Öcalan yan jî Abdallah Epîstîn li nava xêr û xweşiyê de bimînin